السلام عليڪم ناظرين پروگرام آهي ايجوڪيشن ان فوڪس ۽ مان آهيان توهان جو هوسٽ نويد ناظم جتوئي ناظرين پاڪستان جي آئين جي آرٽيڪل 37 جيڪو هن موجب تمام جيڪا پاڪستان ۾ ٻار آهن هنن جو بنيادي حق آهي تعليم حڪومت جو فرض آهي تعليم ڏيڻ ۽ ٻارن کي جيڪا آهي سٺي تعليم مهيا ڪرڻ آئين جو آرٽيڪل 37 جيڪو آهي هن باري ۾ پاڪستان جو جيڪو گيرنٽي ڏيندو آهي ته ٻارن کي تعليم جيڪا آهي ملڻ کپي هن سان گڏوگڏ جيڪا اسان جي ايجوڪيشن آهي جڏهن ايجوڪيشن تي ڳالهيون ڪيون ٿا يا ايجوڪيشن تي ڳالهايون ٿا ته اسان هائر ايجوڪيشن جي ڳالهه ڪئي لاسٽ پروگرامز ۾ ۽ هاڻي اسان جيڪو اڄ پروگرام ۾ گفتگو ڪرڻ ٿا چاهيون اهو پرائمري ۽ سيڪنڊري ايجوڪيشن جيڪا آهي اسان جي پرائمري تعليم آهي جيڪا سيڪنڊري تعليم آهي هن تي گفتگو ڪرڻ ٿا چاهيون استاد هن تعليم ۾ جاتي بلڊنگز امپارٽنٽ آهن اسان بلڊنگز جي حوالي سان تمام گهڻيون شڪايتون ڪندا آهيون ته بلڊنگز جيڪا آهن اتي صحيح اسٽرڪچر ناهي اسان وٽ اسان شڪايت ڪندا آهيون ته جيڪا آهي ٻارن کي جيڪا ڪورس آهي ان جو سليبس آهي اهو تمام گهڻو پراڻو ٿي ويو آهي ان ۾ به ضرورت آهي تبديل ٿيڻ جي هن جي اسان ڳالهه ڪندا آهيون هن سان گڏ جيڪا اسان جا استاد آهن استاد هڪڙو تمام گهڻو اهم فيڪٽر آهي هڪڙو تمام اهم جز آهي تعليمي ۽ جيڪو سڄو نظام آهي ان ۾ اڄ سڄي جيڪو استادن استادن جي حوالي سان اسان گفتگو ڪرڻ ٿا چاهيون هن پروگرام ۾ ڏسون ٿا ته هنن جا پنهنجا پرابلمس ڇا آهن ايجوڪيشن جي حوالي سان جيڪو ٿورو گهڻو اسان جڏهن گفتگو ڪندا آهيون تعليم جي حوالي سان ته هڪڙو تمام گهڻو جيڪا آهي هن ڳالهه تي موسٽلي ماڻهو جيڪا آهن ڪنڪلوڊ ڪندا آهن يا جيڪو هڪڙو نتيجو جيڪو ڪڍندا آهن ته جيڪا اسان جا استاد آهن اهي پراڻا استاد نه رهيا آهن جيڪا تعليم پهريون ڏيندا هيا يا تعليم جي معاملي ۾ ته هي فيڪٽر به ڏسون ٿا ته استادن جو ڪاٿي جيڪا آهي استادن جي لاء ڪاٿي ليڪنس آهي استادن جي ڪاٿي اشوز ٿين ٿا يا انهن سان گڏ اسان اهو به ڏسون ٿا ته جيڪا استادن جا پنهنجا جيڪا مسئلا آهن ڪافي عرصي کان اسان ڏسون ٿا ته استادن جي جيڪا تنظيم آهي جيڪا پنهنجا مختلف جڳهن تي اسان کي احتجاج ڪندا به نظر ايندا آهن اسان انهن احتجاجن تي جيڪا آهي حڪومت جي طرفون سيريس قسم جا جيڪا آهن ريئڪشن به ڏٺا آهن انهن سڄن اشون تي اسان گفتگو ٿا ڪيون. مان پنهنجي معزز مهمانن سان توهان جو تعارف ڪرائيندو هلان. مهمانن سان اسان تعارف به ڪيون ٿا توهان جو ۽ پوء ڪوشش ڪيون ٿا ته اڄ هن گفتگو ۾ نه صرف پرابلمز کي آئيڊينٽيفائي ڪيون جيڪا مسئلا آهن انهن کي اسان هائي لائيٽ ڪيون پر ڪجهه سلوشن تي به گفتگو ڪيون تاڪه جڏهن هن پروگرام جو وقت پورو ٿئي ته صرف اسان کي جيڪا مسئلا آهن اهي نظر نه اچن پر هنن جا جيڪا حل ٿي سگهن ٿا ممڪن طور تي هنن تي به گفتگو ٿا ڪيون. مان پنهنجي پنهنجي معزز مهمانن سان توهان جو تعارف ڪرايان ناظرين اسان جا پهريون مهمان آهن پي ٽي الف جا پي ٽي الف سنڌ جا جيڪا آهن اڳوڻا مرڪزي صدر آهن انتظار حسين صاحب سر توهان جي وڏي مهرباني توهان اسان جي پروگرام ۾ آيو ۽ اسان جا ٻيا مهمان آهن ناظرين ايڊيشنل سيڪريٽري آهن غلام مصطفيٰ منگي صاحب هنن سان به گفتگو ٿا ڪيون گسٽا جا هنن سان به پڇون ٿا ته هو ڪيئن ٿا ڏسن هن سڄي مسئلن کي انتظار صاحب مان توهان کان شروع ٿو ڪيان توهان سر جيڪا ايجوڪيشن جي حوالي سان جڏهن اسان گفتگو ڪندا آهيون ته تمام گهڻا پرابلمس اسان ڏسندا آهيون ڪجهه ماڻهو چوندا آهن تعليم جيڪو آهي بنيادي طور تي حڪومت جي پريورٽي نه رهي آهي ڪجهه ماڻهو چوندا آهن ته استادن جو تمام گهڻو هن ۾ جيڪو آهي مسئلو آهي ڪجهه چوندا آهن ته اسٽوڊنٽس ئي هاڻي جيڪي آهن هو نٿا اچن جيڪو پهريون اسٽوڊنٽ هوندا هيا اسٽرڪچر جي ڳالهه ڪئي مان چيم ڪجهه ماڻهو چوندا آهن ته ٻه ڪمرن جا جيڪا اسان جا اسڪولز آهن اهو انهن جي صورتحال سٺي ناهي ڊيسڪ ناهن ويهڻ جا توهان سڄي صورتحال کي ڪيئن ٿا ڏسو فورٽي ايٽ ٿائوزنڊ کان اٺيتاليهه هزار کان مٿي جيڪا اسان جي سنڌ ۾ اسڪول آهن هنن جي صورتحال کي توهان ڪيئن ٿا سڄي صورتحال کي ڏسو. مهرباني نويد صاحب پهرين ته آئون توهان جي ان ڳالهه کي سيڪنڊ ڪندس ته ايجوڪيشن واقعي اسان جي حڪمرانن جي ترجيح نه رهي آهي. آئون ٿرو آئوٽ پاڪستان جي ڳالهه ڪريان ٿو ته ٿورو اسان ماضي ۾ هليا وڃون، تاريخ آهي هڪڙي، ڪنهن کي ان جي خلاف نه آهي، ان کي ڪاوڙ نه اچڻ گهرجي. مان هميشه ٻڌائيندو آهيان ته اوڻيهه سؤ پنٽيهه جي ايڪٽ تحت کان پوء جڏهن پنهنجو اوڻيهه سؤ ستٽيهه ۾ گڏيل هندستان ۾ پهريون چونڊون ٿيون رياستن جون ته ان ۾ ڪانگريس جن جن رياستن ۾ چونڊجي آئي، اوڻيھ سؤ ستٽيھ ۾ انهن وارڌا جي مقام تي انهي سڀني رياستن جي جيڪي ايجوڪيشن منسٽر هئا انهن جي ڪانفرنس ڪوٺائي هئي ۽ پهرين تعليمي پاليسي جيڪا آهي هندستان ۾ وارڌا اسڪيم جي نالي سان اوڻيھ سؤ ستٽيھ ۾ انهن ڏني ۽ ان جي صدارت ڪئي هئي ذاڪر حسين جيڪو اڳتي هلي به هندستان جو صدر ٿيو ۽ وڏو اسڪالر هو، تعليمي ماهر هيو. اوڻيھ سؤ ستٽيھ ۾ معنيٰ انڊيا ۽ پاڪستان جي آزادين کان ڏهه سال اڳ ۽ اسان وٽ پهرين تعليمي پاليسي ٺهي آهي اوڻيھ سؤ اڻهٺ ۾ شريف ڪميشن جي نالي سان. ٻارهن سال پوء جڏهن اسان جي حڪمرانن کي ته پوء ترجيح ان مان ئي فرق خبر پوي ٿي ته هڪڙن وٽ ترجيح ته ڏهه ڏهه سال اڳ ۾ آهي ۽ اسان وٽ اسان جي حڪمرانن وٽ ترجيح ٻارهن سال پوء آهي. ان کان پوء جيڪي به ايجوڪيشن پاليسيون رهيون آهن بدقسمتي سان اهي سڀ سياست جي نظر چڙهي ويون آهن. مثال طور تي جيڪڏهن اها پاليسي هلي ۽ سڀ کان بهترين پاليسي 1970 ۾ نور خان ڪميشن ٺهي پر 71 وارو سانحو ٿيو اهي هليا ويا ۽ 72 ۾ ڀٽي صاحب جيڪا پاليسي ڏني ان ۾ جديد ٽيڪنيڪل ايجوڪيشن هائر ايجوڪيشن کي وڏو ٽچ ڏنو ويو پرائمري ايجوڪيشن کي معنيٰ جيڪو ان کي ڊيو ڪنسيڊريشن ملڻ گهرجي ها پاليسي ۾ هائر ايجوڪيشن جي ڀيٽ ۾ اهو نه ملي سگهيو ته هي پنهنجي جاء تي هڪڙو وڏو سچ آهي ته حڪمرانن وٽ ترجيح گهٽ آهي اڄ به اسان چئون ٿا ته ارڙهين ترميم کان پوء هينئر ايجوڪيشن پراونشل سبجيڪٽ آهي ته سنڌ حڪومت کي گهرجي ته هو ارڙهين ترميم کان پوء ايجوڪيشن پاليسي انائونس ڪري ها. ٻه سال ٿي چڪا آهن اسان رٽن ۾ تحريرن ۾ ميڊيا جي سامهون چوندا رهيا آهيون ته ڀئي ايجوڪيشن پاليسي ٺاهيو جيڪي به تعليمي دماغ آهن ماهر آهن ۽ جيڪي ٽيڪنوڪريٽس بيوروڪريٽس رٽائر استاد آهن انهن سڀني جي تجربن مان ۽ جديد جيڪي رجحانات آهن انهن جي حساب سان توهان پاليسي ٺاهيو پر هن مهل تائين اها پاليسي نه ٿي ٺهي. مان سائين اچان ٿو ان ڳالهه تي به منگي صاحب توهان سان مان پڇڻ ٿو چاهيان ته سائين چيو ته جيڪا ترجيح آهي سياستدانن جي اها اسان جي جيڪا آهي تعليم نه رهي آهي توهان ڇا ٿا سمجهو ملڪ ۾ گهڻو عرصو جيڪو آهي اهو شايد جمهوريت نه رهي آهي اسان جا ٻيا جيڪا آمريت جو دور گهڻو رهيو آهي ته توهان سمجهو ته واقعي صرف پهريون جيڪو بنيادي سبب آهي اهو اهو آهي ته ترجيح تعليم نه رهي آهي اسان جي حڪومتن جي. وڏي مهرباني نويد صاحب. سڀ کان پهريائين ته سائين سائين جن جيڪو چيو ته واقعي به تعليم جيڪا آهي حڪمرانن جي ترجيح نه رهي آهي ڇو ته بدقسمتي سان پاڪستان ۾ مارشل لا تمام گهڻي رهي آهي جمهوري حڪومتون ٿورڙو ٽائيم هليون آهن شهيد ذوالفقار علي ڀٽو صاحب تعليمي پاليسي جو اعلان ڪيو ان کان فورن مارشل لا لڳي وئي لمبي عرصي تائين مارشل لا هلي. مارشل لا هلي ته مان خصوصاً سنڌ جي ڳالهه ڪندس ته سنڌ سان هميشه ماٽيلي ماء وارو سلوڪ ٿيو. اها ايجوڪيشن هجي، اها ڪوٽا سسٽم هجي. هينئر توهان ڏسو پيپلز پارٽي جي حڪومت آئي ته وري به ڪجهه نه ڪجهه سنڌ جي ماڻهن کي مليو، بينيفٽ مليو جيئن هاڻي ٽائيم اسڪيل هيو، ٽيچنگ الائونس هيو، سڀني صوبن 2006 ۾ کنيو. سنڌ صوبو واحد صوبو اٿو جيڪو 2014 ۾ هاڻي ايجيٽيشن هلائي سي پوء به سائين قائم علي شاهه صاحب آغا سراج خان دراني صاحب جن جون مهربانيون ٿيون ايجيٽيشن هلي هتي ڌرڻو لڳو ان کان پوء ڳالهيون ٿيون ۽ اسان کي نوٽيفڪيشن مليا آهن سنڌ حڪومت ۾ پيپلز پارٽي جي حڪومت ۾ استادن جا جيڪي مسئلا آهن حل ٿين ٿا پر بدقسمتي سان مارشلا جي ڪري اسان جي ايجوڪيشن پوئتي ٿي ۽ هتي سياسي حوالي سان به ايجوڪيشن کي هٿ وٺي پوئتي ڌڪيو ويندو آ. انتظار حسين صاحب مان توهان کان پڇڻ ٿو چاهيان ته توهان ۽ منگي صاحب به ان ڳالهه کي سيڪنڊ ڪيو ته ترجيح نه رهي آ هاڻي هي جيڪا ايجوڪيشن پاليسي جو ذڪر ٿو ٿئي اهو سڄي پاڪستان جي لاء هوندي آ صرف سنڌ ناهي اثر جي جيڪا ٽو ٿائوزنڊ ٿرٽين جي جيڪا رپورٽ آهي هن ۾ سنڌ چوٿين نمبر تي آهي ٽنن صوبن جي حساب سان اسان جي اسٽڊي جي حوالي سان ته ترجيح ته سڄي پاڪستان جي آ نه هتي صرف سنڌ جو مسئلو ڇو ٿو ٿئي؟ ڏسو نه مون به پاڪستان جي ڳالهه ڪئي مون سنڌ جي ڳالهه ڪونه ڪئي جنرلي. مان بلڪل توهان جي ڳالهه کي ٿو ڪيان پر. هينئر آئون چوان ٿو ارڙهين ترميم کان پوء اسان سنڌ کي ايجوڪيشن ڏانهن ذميوار ارڙهين ترميم کان پوء سمجهون ٿا. پهرين سڄو جو سڄو معاملو وفاق جو آهي سڄي پاڪستان جو آهي پاڪستان جي راڄڌاني ۾ ويٺل حڪمرانن جو آهي سنڌ جو ڪونهي ڪو. ۽ مان غلام مصطفيٰ جي ان ڳالهه کي به سيڪنڊ ڪندس ته واقعي پيپلز پارٽي جي دور ۾ اهو پرو ملازم رهيا آهن انهن جو رويو بهتر رهيو آهي انهن کي بهتر فيسلٽيز مليون آهن استاد تنظيمن تان پابنديون ختم ٿيون ٽائيم اسڪيل مليا اهي پنهنجي جاء تي آهن پر اسين چئون ٿا ته سنڌ جي استادن جا مسئلا ان کان تمام گهڻا آهن پيپلز پارٽي سنڌ جي نمائنده جماعت رهي آهي پارليامينٽ جي حوالي سان ته انهي تي تمام گهڻيون ذميواريون آهن ۽ استادن جا جيڪي مسئلا آهن اهي ان جي ٽيبل تي وڏي انگ ۾ پيا آهن ۽ انهن تي به انهن کي مڪمل اسٽڊي ڪرڻ گهرجي هينئر هو واقعي ايجوڪيشن تي ڪنسرن انهن جو آهي جيڪا هي هلي پيو ۽ اسان گورنمينٽ کي چيو آهي ته استاد تنظيمون جيڪي به آهن اسان توهان سان ايجوڪيشن جي پروموشن جي لاء مان ادب سان توهان کان ڪجهه جيڪڏهن اختلاف ڪرڻ جي جسارت ڪيان هي پيپلز پارٽي جي گورنمينٽ هئي جنهن جي خلاف توهان تمام گهڻا وڏا جلسا ٿيا جنهن تي تمام گهڻي جيڪا آهي سائين پريس ڪلب تي واٽر ڪينن فرسٽ ٽائيم جيڪا پاڪستان جي هسٽري ۾ يوز ٿي آهي اها استادن تي يوز ٿي آ ته توهان چئو ٿا ته پيپلز پارٽي جيڪا آهي گورنمينٽ توهان کي تمام هو ڪيو آ ته پوء ايڏا ايجيٽيشنز ايڏا سڀ ڏسو ڪجهه نه اسان جو چوڻ جو مقصد هي آهي ته ڀئي احتجاج پروٽيسٽ اسان جو رائيٽ آهي اسان اهو قطعن نه سمجهيو آهي ته ڇو ته اسان جون بلڪل غير سياسي تنظيمون آهن اسان جو سياست سان ڪو واسطو نه آهي ڪنهن پارٽي جي ايجنڊا اسان وٽ نه هلندي. ڪنهن پارٽي جي ڊڪٽيشن اسان وٽ نه هلندي. اسان وٽ پنهنجيون ترجيحات آهن، پنهنجا اشوز آهن، پنهنجا انٽريسٽ آهن جيڪي اسان جا اجتماعي آهن نوعيت جا. پر اهي اسان پرويز مشرف جي دور ۾ به ڪياسون، اهي ارباب رحيم جي به دور ۾ به ڪياسون، ساڳي هي صورتحال ساڳي اسان پيپلز پارٽي ۾ به ڪئيسون. ان ۾ اهو آهي ته اسان پنهنجي حقن جي لاء جنرلي سڀني حڪمرانن جي ڪهڙي به پارٽي سان هجي ڀلي پيپلز پارٽي ڇو نه هجي انهن جي نفسيات اها آهي ته هو گهر ويٺي اسان کي مسئلا حل ڪري ڪونه ڏيندا. ان لاء اٿڻو ٿو پوي، احتجاج ڪرڻو ٿو پوي، روڊن تي اچڻو ٿو پوي. حڪمران ايترا مهذب هجن جو اسان جي ٽيبل تي جيڪو اسين پيپر پهچايون ٿا ان جي اسٽڊي کان پوء هو جسٽيفائي ڪري اسان جا مسئلا حل ڪري سگهن. انهي ڪلچر ڊولپ ٿيڻ ۾ اڃا صديون گهرجن هتي جي حڪمرانن کي. منگي صاحب توهان کان مان پڇڻ چاهيندم جيڪا سائين ڳالهه ڪئي ته جيڪا ترجيحات آهن ان جي ڳالهه توهان به سيڪنڊ ڪئي ۽ مان سائين کان اهو سوال پڇيو ته ترجيحات ته سڄي پاڪستان جي لاء هيون سنڌ آهستي آهستي ايڏو پوئتي ڇو ٿي ويو آهي تعليمي حساب سان باقي ٽنهن صوبن ۾ پوء به ڪجهه نه ڪجهه اسان کي جيڪڏهن ڪمپيرزن ڪيون ٿا ته پنجاب کي ڇڏي ڏيو توهان بلوچستان کي ڇڏيو خيبر پختونخوا جاتي چوندا آهن ته جنگي علائقو آهي جاتي جنگ ٿئي ٿي هر جڳهه ان جا به جيڪا انگ اکر آهن تعليم جي حوالي سان اهو پوء به ڪجهه بهتر شو ڪن ٿا اسان ڀلا ڇو جيڪا آهن صفا لسٽ ۾ آخري نمبر تي آهيون. نويد صاحب لسٽ ۾ آخري نمبر تي ان جي ڪري آهيون ته سنڌ ۾ سياسي مداخلت جيئن مان پهريون ئي چيو نه ته مارشل لا گهڻي رهي آهي نه ته هتي وڏيرڪو سسٽم به آهي نه وڏيرڪي سسٽم جي ڪري هتي اسڪولن جون بلڊنگيون وڏيرن کي گفٽ ڪري ڏنيون وينديون هيون مارشل لا جي دور ۾ ان جي ڪري هڪڙو وڏيرو آهي پنهنجي علائقي جو اهو اتي چونڪيدار به آهي اهو اتي نائب قاصد جي تنخواه به کڻي ٿو اهڙي جڳهه تي بلڊنگيون به ٺاهيون ويون آهن جتي اسڪول ۾ استاد وڃي ئي نٿو سگهي ڇو ته نوگو ايرياز آهن اسان جي سنڌ جي ڪافي ضلعن ۾ اهي سياسي مصلحتن تحت اهي نوگو ايرياز بڻايا ويندا آهن ان جي ڪري اسان جي تعليم ڏينهون به ڏينهن پوئتي پئي ٿيندي وڃي ۽ سڄو سارو جيڪو به الزام اچي پيو اهو استاد تنظيمن تي ايندو آهي پر مان توهان کي واضح ڪري ٻڌائڻ ٿو چاهيان ته توهان جيئن سائين جن کي چيو ته توهان پروٽيسٽ ڪيو هن حڪومت ۾ به توهان حقيقت ٿو مان ٻڌايان ته پيپلز پارٽي جي حڪومت ۾ 110% تنخواهون وڌيون. استاد کي اسان جو مرڪزي صدر حاجي محمد اشرف خاصخيلي صاحب جڏهن اسان ميٽنگ ڪندا آهيون ڪو پروگرام ٿيندو آهي ته ان ۾ پهرين اها ئي شيء چوندا آهيون ته بابا اڳ ۾ اسان کي اها شيء هوندي ته پگهارون گهٽ آهن استاد سان معاشي مسئلا آهن پر هينئر جمهوري حڪومت آصف علي زرداري صاحب جن پريزيڊنٽ هيا ته 110 پرسنٽ پگهارون وڌايون ويون پگهارون هاڻي سٺيون آهن. اڳي کان بهتر آهن ۽ تعليم به هاڻي توهان کي اڳي کان بهتر محسوس ٿيندي هوندي استاد به ڊيوٽي ڪري ٿو. انتظار توهان ايگري ڪيو ٿا ته 110 پرسنٽ پگهار وڌي وئي آهي ۽ استاد به بهتري سان. انگن اکرن ۾ ته ائين آهي جيڪي به فنانشل سالياني بجيٽ آهي 50 پرسنٽ وڌي، 35 پرسنٽ وڌي، 20 پرسنٽ وڌي، 15 پر اهي انگن اکرن ۾ ته آهي پر اسان چون ٿا ساڳئي وقت وري مهانگائي جو جيڪو تناسب هو نه اهو ته ڏاڍو ايترو هو جو پگهارون اسان جون جهڙوڪر اسان چئون ٿا ته ڀئي توهان مهانگائي نه وڌايو اسان کي پگهارن جو وڌائڻ جي ضرورت ناهي. توهان اسان جي پگهارن ۽ سڀني ملازمن جي پگهارن جي وڌائڻ جو جيڪو سلسلو آهي نه تناسب آهي اهو مهانگائي سان توهان جيڪڏهن ڪنيڪٽ ڪيو ته مان نٿو سمجهان ته اسان جون پگهارون جيڪي وڌايون ويون آهن اهو به ٺيڪ آهي اهو جيئن چوندا آهن نه هجڻ کان ڪجهه هجڻ بهتر آهي ته اها شيء پنهنجي جاء تي آهي پر اسان اهو نٿا چئون ته اسان ڪنهن هڪڙي حڪومت يا هڪڙي پارٽي کي اسان سيڪنڊ ڪريون ٿا سپورٽ ڪريون ٿا ڪنهن جون حقيقتون هونديون ته اهي ضرور بيان ڪبيون پر اسان پنهنجي معاملن تي ۽ ٻين معاملن تي پنهنجي ڀرپور ايماندارانه حقيقت پسندانه جرح ڀلي پيپلز پارٽي هجي يا ٻي ڪا به هجي اها پنهنجي ڪئي آهي ۽ ڪندا رهنداسون. مان کي اجازت ڏيو ته هڪڙو مختصر بريڪ وٺان ٿو پوء توهان جا جيڪا 19 ڊمانڊز توهان پيش ڪيون نثار کهڙي صاحب کي مختلف وقتن ۾ ڊمانڊز رهيون آهن انهن تي به گفتگو ڪيون ٿا ۽ جيڪو ٿورو اسان جا فيڊ بيڪ ۾ اهو چيو ويندو آهي ته استادن جو به ڪردار آهي جاتي اسان ترجيح جي ڳالهه ٿا ڪيون ٻين ڳالهيون ڪيون ٿا هن تي به ڳالهايون ٿا ڇا ريسرچ جي ريفريشز ڪورسز جي يا ٻين شهر جيڪا پرائيويٽ سيڪٽرز ۾ اسان استادن کي ڏسون ٿا انهن جي به ضرورت آهي استادن جي لاء يا توهان سمجهو ٿا ته اسان جا استاد ڪافي ڪامپيٽنٽ آهن ناظرين هڪڙو مختصر بريڪ وٺون ٿا بريڪ وٺي بريڪ کان پوء واپس اچي هن سلسلي کي اڳتي ٿا وڌايون ۽ ڪجهه جيڪا ٻيا اشوز آهن هن تي به گفتگو ڪيون ٿا هن مختصر بريڪ کان پوء. Welcome back ناظرين گفتگو جي سلسلي کي اڳتي ٿا وڌايون جي امتياز حسين صاحب مان بريڪ تي وڃڻ کان پهريون جيڪا توهان کان سوال پڇيو ته ڊمانڊس جيڪا آهن تقريبن 19 ڊمانڊس توهان جي هاڻي منسٽر صاحب سان به ملاقات ٿي اها توهان رکيون. ڊمانڊن وارا جيڪا خانا آهن اهي ٿورا وڏا ٿيندا نٿا وڃن ڪو معنيٰ نمبر آف جيڪا ڊمانڊز آهن اها ڪڏهن پهريون ٽي هيون ٽائيم اسڪيل هي اهو هاڻي وري ٿورا. ڏس نه ڊمانڊس جيڪي آهن اهي اسان جون ٽن نوعيتن جون آهن. هڪڙا اهي آهن جيڪي مالي مسئلا آهن. مالي مسئلا اسان جا آهن ئي ٽي جيڪي ميجر اشوز هئا، ٽائيم اسڪيل هو، ٽيچنگ الائونس هو، ڪنوينس الائونس آهي. ۽ ان کان پوء ٻيا انتظامي معاملا آهن ۽ ڪجهه اهڙا معاملا آهن جن ۾ سرڪار جو رپيو به نه وڃي، انگريزن جي دور جا قانون آهن، انهن ۾ اسان چئون ٿا ته توهان تبديلي ڪريو. مثال جي طور تي. مثال جي طور تي اسان جو گروپ انشورنس ڪٽجي ٿو، هر ملازم جو ڪٽجي ٿو، اهو تڏهن اسان کي ريٽرن ٿيندو يا ته مري وڃون انهي صورت ۾ نه ته اسان 60 سال رٽائر ڪري وڃون اهو جيڪو پئسو آهي اسان جو اهو اسٽيٽ لائف انشورنس وٽ جمع ٿئي ٿو ان جو ڪو ريٽرن ڪونهي اسين چئون ٿا ان کي ميچورٽي ڪليم ۾ ڪيو رڳو توهان کي ٿوري ترميم ڪرڻي پوندي بينيول فنڊ آهي بينيول فنڊ ۾ جيڪڏهن مري وڃي ته توهان پوء ڏيو يا ڪو بيمار ٿيون ته اسان کي 50 هزار ڏيو اسان جيترو سرڪار کي ڏيون ٿا اسان جي پگهارن ۾ جيترو ڊڊڪشن ٿئي ٿو انهي پئسي جو صحيح ريٽرن ٿئي ان لاء قانون سازي ڪرڻي پوندي ته اسان چون ٿا ته ڪجهه شيون ته اهڙيون آهن جن ۾ توهان کي قانون سازي ٻيا اسان جا ٽيان معاملا مان معذرت سان ٽيان معاملا اهي آهن جيڪي اسان جا خالص ايجوڪيشن سان جن ۾ ايجوڪيشن پاليسي آهي نصاب آهي بند پيل اسڪول آهن ايليمينٽري سسٽم آهي هي اهي آهن جيڪي خود سرڪار جي جا به اشو آهن مشترڪه هو ته خالصتاً اسان جا آهن ان سان سرڪار کي شايد نقصان پوي هن تي ته اسان سرڪار کي ڪافي پنهنجو رپورٽس ڏنيون آهن تحريرون ڏنيون اٿو پاليسي ڪيئن هجڻ گهرجي نصاب سازي ڪيئن ٿيڻ گهرجي ان ۾ نصاب ۾ ڪهڙيون ڪهڙيون شيون آهن اهي اچن بند پيل اسڪولن جي لاء اسان ڪليئر چيو آهي ڏسو نه هينئر توهان آر ايس يو جي جيڪا 2012 جي رپورٽ آهي ان ۾ 48 هزار پرائمري اسڪول آهي هينئر وڃي 45 هزار بيٺا آهن 3 هزار اسڪول جيڪي ويا آهن ته ان ۾ اسان چيوسي ته ڀئي ڪافي اهڙا اسڪول آهن جيڪي نان وائبل آهن جن جيڪي ماڻهو توهان سياسي بنيادن تي ڏنا جيئن سائين ڳالهه ڪئي ته هڪڙي ڳوٺ ۾ ٽي ٽي اسڪول آهن پر پنج پنج اسڪول به آهن پنج پنج بلڊنگون به آهن ڀئي هڪڙو ڳوٺ جيڪو ڏهن گهرن تي مشتمل هجي پنج پنج توهان بلڊنگون ڏيو ڇا هي هي گڊ گورننس آهي اهي اشوز نه ٿا اچن ۽ ان کان پوء توهان جا 45 هزار اسڪول 38 هزار اسڪول توهان جا بنيادي سهولتن کان محروم هجن بجلي نه هجي پاڻي نه هجي فرنيچر نه هجي ۽ ان کان پوء ان ۾ باٿ روم جي سهولت نه هجي بائونڊري وال نه هجي شيلٽر ليس اسڪول هجن ڪا به بنيادي ايجوڪيشن ڇا آهي ايجوڪيشن اهي ڪجهه مٽيريلسٽڪ ايپروچ ۽ ڪجهه شيون جيڪي آهن انهن جي فراهمي به ايجوڪيشن کي بهتر بنائي ٿي ان جي ڪوالٽي کي بهتر بنائي ٿي ڪورس آهي توهان کي فرسٽ اپريل کان اسان جو تعليمي سال شروع ٿئي ٿو هينئر مئي هلي پيو آئون ويان ٿو اڄ 10 مئي آهي 10 مئي تائين توهان فقط سنڌ ٽيڪسٽ بوڪ بورڊ پهرين درجي جا ۽ پنجين درجي جا ڪتاب توهان اهو به مئي جي ٽين چوٿين تاريخ توهان سڄي سنڌ ۾ موڪليا آهن سڄو مهينو ٻار جيڪي آهن اهي ڇا پڙهن ۽ ڪو ڪتاب جن جي فراهمي نٿي ٿئي ته انهن شين تي رڳو هڪڙي پاسي تي اهو ڪيو ويندو اسين چون ٿا ڪجهه انتظامي ميئرس اهڙا آهن جيڪي سنجيدگي سان کنيا وڃن ته ڪافي شيون بهتر ٿي سگهن ٿيون. صحيح منگي صاحب توهان ڇا ٿا سمجهو ته مسئلن جي جيڪڏهن توهان کان لسٽ جيڪا آهي پڇيو وڃي ته ڪهڙا مسئلا آهن جيڪا واقعي وڏا پرابلمز آهن اهي توهان جي نظر ۾ ڪهڙا آهن؟ منهنجي نظر ۾ سائين استادن جا ته الاهي پرابلمس آهن هڪڙي ننڍڙي ڳالهه مان. استاد جن جي مان ٻنهن توهان جي دوستن کان توهان کي پڇڻ چاهيندم ته ڪا شيء تي واقعي خوش به آهن مسئلا ته سائين. استاد خوش آهن تڏهن ته پڙهائين ٿا توهان هڪڙي شيء ڏسو ته جڏهن به رزلٽ آيو آهي ته first position second position third position سرڪاري اسڪول جي ٻارن وڃي کنئي هوندي استاد خوش آهن پڙهائين ٿا پنهنجي ڊيوٽي سرانجام ڏين پيا پر هڪڙا مسئلا آهن استادن سان ڪهڙا مسئلا آهن توهان ڏسو ٽيچرس ڪوٽا آهي چلو بابا ٺيڪ آ ورلڊ بينڪ پئسا پئي ڏي حڪومت کي جي P S T J S T H S T توهان ميرٽ تي کڻو پيا جي ٺيڪ سر پر اڌر ڪيڊرس جون جيڪي آهن جڳهون اهي توهان ڀريو پيا سياسي حوالي سان O T, D T, S L T اهي جيڪي به آهن اي I W I, A W I اهي ڀريو پيا انهن ۾ توهان گهٽ ۾ گهٽ استاد تنظيمن کي ڪوٽا ڏيو 25 پرسنٽ جڏهن ته منظور به ٿيل آهي هاڻي روز اها ڳالهيون به هلن پيون ته بابا توهان کي هي اسان 25 پرسنٽ ڪوٽا ڏينداسين پر ان جو نوٽيفڪيشن نڪري ڪونه پيو. ٻيو توهان ڏسو معذرت سان ته پوليس جا دوست ڪانسٽيبل شهيد ٿو ٿئي ان کي معاوضو به ملي ٿو ان کي نوڪري به ملي ٿي ان جي حد جو S H O D S P S P صاحب به ان جي تعزيت تي به ويندا گارڊ آف آنر به پيش ڪندس پر استاد شهيد ٿي وڃي. يا ڪو ان سان سانحو پيش اچي ته اتان جو اي ڊي او صاحب به تڪليف نه ڪندو ته ان سان وڃي فاتحه خواني ڪيان. استادن سان الاهي مسئلا آهن. هي جيڪي ايجيٽيشنيون هلنديون آهن، جيڪي هي تحريڪون هلنديون آهن، اهي پنهنجي حقن جي حاصلات لاء هلنديون آهن. مان کي مان وري اهو توهان کان پڇڻ چاهيان ٿو ته توهان جيڪو شروع ۾ جيڪا مظاهرا ڪيا هن ۾ ٽائيم اسڪيل هڪڙو تمام وڏو پرابلم هيو توهان جو ٺيڪ آ هن سان گڏ توهان جيڪا آهن ٽيچنگ الائونس جي ڳالهه ڪئي توهان اتي توهان جي سيلري جي توهان چئو پيا ته جيڪا آهي اها انڪريمينٽ اسان جي گهٽ آهي توهان پاڻ اها ڳالهه ڪيمرا تي چئي ته هي مسئلا جيڪا آهن هن گورنمينٽ ڀلي دير سان اچي پر ايڊريس ڪيا آهن اهي اشوز ايڊريس ٿيا آهن هن کان پوء وري نئين ڊمانڊ جيڪا آهي اها انڪلوڊ ٿي آ آئي آ جنهن جي ڪري هاڻي توهان پروٽيسٽ ٿا ڪيو يا توهان سمجهو ٿا ته هنن ئي جيڪا اشوز آهن هن ۾ ڪجهه پورا ٿيا ڪجهه رهجي ويا هنن جي لاء توهان وري آيا. رهجي جيڪي مسئلا ويا آهن ان تي ڊبيٽ هلي پئي ان تي ڳالهيون هلن پيون ڏسو جيئن سپريم ڪورٽ فيصلو به ڏنو آ ته ان ٽرينڊ سائنس ٽيچر انهن کي جيڪو آهي سو اسان سڀ بينيفٽ ڏينداسي. هن وقت تائين سپريم ڪورٽ جي فيصلي کان پوء به هميشه اهي ڳالهين ۾ ايندا آهن ته بابا ٺيڪ آ اسان نوٽيفڪيشن ڏيون ٿا هن مهل تائين نه مليو آ. جيئن اسان حڪومت جا به شڪر گذار آهيون اهڙي ڳالهه ڪونهي ٽيچنگ الائونس به پراڻو اسان جو مسئلو هو ۽ جي ايس ٽيز جو به جينين مسئلو هيو ڇو ته ٻين صوبن ۾ جڏهن 2006 کان مليا ته اتان ڏسو نه ته اسان جي لاء گهڻو نقصان ٿيو 2014 ۾ هاڻي اسان کڻون پيا. استاد معاشي مسئلن جو شڪار به ته آهي نه ان سان گڏوگڏ انهن حوالن سان منهنجي سمجهه ۾ ته استاد ڪا نئين ڊمانڊ اسان جي ڪائي به ڪونهي جيئن اسان جو چارٽر آف ڊمانڊ هيو نون نقطن تي چارٽر آف ڊمانڊ هيو ان مان اسان جا ٻه مسئلا حل ٿيا آهن. جيڪا وڏا مين مسئلا هيا جنهن جي لاء توهان تمام گهڻي پروگريس ڪئي. پر ان ۾ اسان هڪڙي کي ايڊ ڪريان ته هي معاملا اسان جا ڪي هاڻي جا ناهن بلڪل نئين ڪا به ڊمانڊ ناهي توهان 2001 کان کڻندؤ نه جيڪي به اسان جا چارٽر آف ڊمانڊ آهن اسين سڀ کڻي ٿا اچون اهي سڀ رپيٽ ٿيندا 2001 کان اسان جا مسئلا آهن اهي مسئلا اسان چوندا ٿا اچون حل نه ٿا ٿين هر دفعي اسان اهي ان ۾ شامل ڪريون ٿا سرڪار انهن تي ٻن ٽن معاملن کي حل ڪري ٿي ٻين تي چوي ٿي ته ڀئي نيڪسٽ ميٽنگ ۾ اسان اهي توهان سان ويهنداسين، انهن تي وري ميڪنزم ٺاهينداسين ته بس پوء وري اها ڳالهه اها اتي ختم ٿي وئي. ٽيچرس ڪوٽا جي حوالي سان مان هڪڙي ڳالهه ضرور ڪندس ته ٽيچرس ڪوٽا جيڪا اسان رڳو ادر ڪيڊرس ڇو P S T, G S T, H S T تي به ملڻ گهرجي اهڙي طريقي سان اها اسان جي استحقاقي ڪوٽا آهي ان ۾ اها ميرٽ تي آهي اها نٿا چون ته ميرٽ جي خلاف آهي حڪمرانن جو اهو غلط ڪانسيپٽ آهي ته اسان چون ٿا جيئن توهان فوتي ڪوٽا ڏيو ٿا جيئن توهان معذورن جي ڪوٽا ڏيو ٿا جيئن توهان اقليتن جي ڪوٽا ڏيو ٿا جيئن توهان عورتن جي ڪوٽا رکي آهي انهن پوسٽن تي ته انهن پوسٽن تي جيڪا آهي استادن جي ڪوٽا به هجڻ گهرجي ٻيا ڊپارٽمينٽ ڏين ٿا اهي توهان ڀلي ميرٽ تي ڪيو ان جي اگينسٽ توهان ايپليڪيشن انوائيٽ ڪيو اين ٽي ايس جي ٿرو انهن کان وٺو جيڪي ماڻهو ڪواليفائي ٿين انهن جي ريشو تي انهن کي ڏيو انهن ۾ اسان جو ڪو عمل دخل نه آهي ته هي بنيادي طور تي هنن ڪانسيپٽ ئي غلط ورتو آهي ته سائين توهان ته ميرٽ جي خلاف آهيو ڪوٽا جي گهر ڪريو ٿا ميرٽ جي خلاف بابا ڪير ٿو چوي ميرٽ جي خلاف آهيون هي ڊسڪريشن ڪوٽا ميرٽ جي خلاف آهي، استحقاقي ڪوٽا جيڪا آهي اها ميرٽ جي خلاف ڪونهي، اها ته آئيني ڪوٽا آهي ان جو اسان جو حق آهي، رائيٽ آهي، ملڻ گهرجي. انتظار حسين صاحب هنن ڳالهين تي اسان پروگرام ڪري سگهون ٿا جيڪا توهان جي ڊيمانڊز آهن بلڪل هنن تي اسان هڪڙو ڊيٽيل سان سڀن شين تي جيڪا آهي اهو ڳالهائي سگهون ٿا منهنجو هن وقت جيڪو مان چاهيان ٿو ته هن تي ٿورو اسان ضرور ڳالهايون ته جيڪا بنيادي طور تي تعليم جو ٻارن جو جيڪو اسان ڏسون ٿا ته تمام گهڻو نقصان توهان جا پروٽيسٽ ٿيا آهن جنهن ۾ توهان ڀلي اسٽيٽمينٽ ڏنيون آهن ته اسان هنن ٽيچرز جو بائيڪاٽ ڪنداسين جيڪا پنهنجا اسڪولز نه ويندا پر اسان ڏٺا آهن ته جهڙي جهڙي جيترا ڏينهن توهان جا پروٽيسٽ هليا آهن ٽيچرن جيڪا آهن ڪلاسز جا بائيڪاٽ ڪيا آهن ڪو هڪڙي ٽيچر جي خلاف نه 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 غلط آهي دوست توهان رڪارڊ کڻي ڏسو اسان وٽ جيڪي پروٽيسٽ ٿيا اهي سڀ موڪلن جي ڏينهن تي ٿيا اسان وٽ تعلقن ۾ بک هڙتالون ٿيون اهي ٻي وڳي اسان احتجاجي ڪئمپون لڳايون آفٽر اسڪول سائين اورس ڪراچي اسان پريس سڄو ڪلب ۾ ڏسو نه. جيڪا مان وري اهو هڪڙو مين ايگزامپل ڏيان ڇو ته هو وري توهان جو لاء لينڊ مارڪ ٿي ويو توهان جي جيڪا جيڪا مين ڊمانڊز هيون اهي پوريون ٿيون ان کان پوء گهڻا ڏينهن سر هتي توهان جو پروٽيسٽ هليو جيڪو توهان مستقل طور تي اچي پريس ڪلب جي سامهون احتجاج توهان جا هلن پيا هن کان پوء به هڪڙو ڏينهن. مستقل طور تي نه سائين هڪڙو ڏينهن ته جڏهن جيڏو وڏو جهيڙو ٿيو سڀ ڪجهه ٿيو توهان جي پروٽيسٽ ٿيا ان کان پوء به واپس اچي استاد گڏ ٿيا سڀن جيڪا آهن مختلف ڏينهن تي ڊمانڊز ڏسو نه رکيون آهن. ڪجهه شيون مڪس اپ ٿي ويون آهن هڪڙو ته ٽي چار اشو آهن پي ٽي الف ۽ گسٽا جا جيڪي ٺيڪ اشوز آهي آهي الڳ اهي الڳ ٿيا آهن ٺيڪ ٺيڪ آهي آهي هڪڙا ٿيا هي ڪراچي ۾ جي پنهنجو ادر ڪيڊرس جيڪي ڀرتي ٿيا جي جن ماڻهن کي پگهارون نٿيون ملن 3000 جو اشو هلي ٿو اهي روز ويٺا آهن جي انهن کان ڊيوٽيون به نٿيون وڃن انهن کي پگهارون به نٿيون ملن هڪڙو ته اشو انهن جو آهي ان ڪري اهو اشو به اسان سان شامل ڪيو ويو آهي اسان انهن کي سپورٽ ڪريون ٿا ته انهن کي توهان ڀرتي ڪيو آهي ته انهن کي پگهارون ڏيو پر چوڻ جو توهان جي مطلب. طرف اچي ويو سائين ته معنيٰ هي جيڪا توهان جي طرفون پروٽيسٽ ٿين ٿا اگسٽا جي نه طرفون. اگسٽا به هڪڙو ڏينهن ڪيو آهي. حقيقت ٻڌايائين اسان جو سنڌ جا صدر صاحب حاجي محمد اشرف خاصخيلي صاحب جن جيڪا به ايجيٽيشن هلائي جيڪو به اسان شيڊول ڏنوسي هڪڙي ڏينهن به سواء پريس ڪلب تي جيڪو ڌرڻو ان ڏينهن کان سواء هڪڙو ڏينهن به اسان جو ڪو به ڪلاس اهڙو آف نه ٿيو ڪنهن به تعلقي ۾ ڪنهن به مڊل اسڪول ۾ يا هاء اسڪول ۾ سڀ ڪلاس هلن پيا استاد پنهنجون ڊيوٽيون سرانجام ڏين پيا اسان ڌرڻي واري ڏينهن صرف هڪڙو ڏينهن اونلي ون هڪڙي ڏينهن تي اسان اچي ڌرڻو هنيوسي اسان جون ڳالهيون ٿيون مسئلو اسان جو حل ٿيو اسان پروٽيسٽ ختم ڪيوسي هينئر به اسين ايجيٽيشن نه پيا هلايون هينئر به پنهنجي مسئلي تي ٽيبل ٽاڪ پيا ڪيون. ملاقات به ٿي آهي توهان جي جيڪا هاڻي توهان جيڪا آهي منسٽر صاحب سان به توهان جي سچويشن هلن ٿيون. منسٽر صاحب به زبردست ڪوآپريشن ڪري پيو ۽ اسان کي اميد به آهي قوي اميد آهي ته اسان جا اهي جائز مسئلا آهن اهي حل ڪندا ڇو ته جمهوريت آهي هي جمهوري حڪومت آهي اسان کي اميد آهي مسئلا حل ڪندا ڪهڙي به حالت ۾ حل ٿيڻ به گهرجن استادن جا بنيادي حق به آهن ڏسو نه سائنس ٽيچر آهي سائنس ٽيچر کي اپائنٽمينٽ کان تان جڏهن هن کي تان بينيفٽ نٿا ڏيو ٻيا صوبا کڻن ٿا سنڌ صوبي کي نٿا ڏيو ناانصافي ته آهي نه. سر مان وري ٿورو هڪڙو توهان کان ٻنهن جيڪا آهن مهمانن کان اهو پڇڻ ٿو چاهيان ته هاڻي مثال توهان جا ڊمانڊز توهان جا جيڪا آهن حڪومت تائين پهتا آهن حڪومت سان توهان جون ڳالهيون به هلن ٿيون جيڪا سڀاڻي نه ته پرين هنن ۾ ڪجهه مذاڪرات ڪامياب به ٿي ويندا يا ڪجهه ڳالهيون اڳتي به توهان وڌائيندو. مان پڇڻ ٿو چاهيان ته هي جيڪو چوٿين نمبر تي جيڪو هڪڙو جيڪو سنڌ جي تعليم جو ليول اچي بيٺو آهي هن کي ڪو ڪو اهڙو مطالبو توهان جو اهڙو رکيو آهي جيڪو توهان چئو ته ٿرڊ تي يا ڪو سيڪنڊ تي يا ڪو فرسٽ تي توهان کڻي وڃو سنڌ جي تعليم جو معيار جيڪو آهي مان هن ڪري اهو توهان جي عرض ڪرڻ ٿو چاهيان ته جڏهن مان هاڻي هائر ايجوڪيشن تي پروگرام ڪيا ته جيڪا مختلف پروگرام هيا هنن ۾ مان کي پهرين جيڪو پوائنٽ جيڪو هنن چيو ته اهو هيو ته جيڪا اسڪول مان ٻار اچن ٿا توهان جا پرائمري ۽ سيڪنڊري ٻنهن مان اسڪول جي ٻار جو ليول ايترو ڊائون ٿي ويو آهي ته جڏهن يونيورسٽي ۾ اچن ٿا ته اسان کي تمام گهڻي محنت ڪرڻي ٿي پئي انهن کي ڪو نارمل ليول تي آڻڻ جي لاء ته مان اهو پڇڻ ٿو چاهيان ته توهان هن حوالي سان به ڪو توهان جو ڪو ڪڏهن ڪو پروٽيسٽ ڪو مطالبو ڪو ڪرڻ ٿا چاهيو ته ڪو اسان هن پنهنجي ايمرجنسي کي نافذ ڪري ۽ جيڪو آهي ليول کي وڌائڻ ٿا چاهيون. اسان جي اها ئي ڊمانڊ هوندي آهي نه سائين ته سياسي مداخلت ختم ڪيو. سياسي مداخلت معذرت ختم سان سياسي ڪري مداخلت جي ته توهان ٿوري دير پهريون ۽ حڪومتن جي اها الڳ تعريفون شيء به نه پنهنجي طرفان تعريف ڪيون توهان چيو ته پنهنجا جيڪي آهن. تعريف ڪئي ته مسئلا حل ٿيندا ته تعريف ضرور ڪنداسين مسئلا حل نه ٿيندا ته پروٽيسٽ ڪبو پر هڪڙي گذارش مان ڪيان توهان کي ڪاپي ڪلچر ختم جيستائين نه ٿيندو تيستائين اها ليول اڳتي نه نڪرندي. هن ۾ استاد انوالو ناهن؟ استاد هوندو ضرور هوندو ڪٿي نه ڪٿي استاد هڪ اڌ ضرور ٿي سگهي ٿو پر انهن ۾ هميشه ائين ٿيو آهي ڏسو تان هو چون ٿا جڏهن استاد پڙهائن نه ٿا ته پوء ڪاپي ڪلچر ڪن ٿا. ائين ائين ناهن سر ڏسو ٻه شيون آهن هاڻي پهرين سروي جي حوالي سان جيڪا توهان جي ڳالهه آهي هاڻي جيڪي به هي گيلپ سروي قسم جي ٿين ٿا رينڊملي رينڊملي ٿين ٿيون ڪا ان ڊيٽيلز ۾ ڪونهن ڪي رينڊملي ٻه چار ضلعا کنيون هي کنيون الف کنيون ٽي چار جيڪي آهن خيبر پختونخوا ۾ به اهو ئي اسٽينڊرڊ آهي نه نه ائين ڪونهي ڏسو نه مان آئون توهان کي ٻڌايان ته مون سڄو پاڪستان گهميو آهي ۽ سڄي پاڪستان جي تعليمي ادارن ايجوڪيشن ۾ آئون پاڪستان جو جنرل سيڪريٽري رهيو آهيان استادن جو ته ان حساب سان پنهنجو قبائلي علائقن کان وٺي سنڌ جي ساحلي علائقن تائين بلوچستان جي ساحلي علائقن تائين اسين ويا آهيون ڏٺو آهي سنڌ جي ايجوڪيشن جي لاء هي شام غريبان هرو هرو پڙهي ٿي وڃي نوحا ڪنا آهن سڀ ۽ ايمرجنسي جي ڳالهه ڪن ٿا اسان چئون ٿا ته گهٽ ۾ گهٽ بابا ڪمپيريٽولي ائين ناهي جيئن جيڪي شيون ڪجهه ماڻهو جيڪي آهن مون کي خبر آهي هڪڙي اداري سروي پئي ڪئي اهو انهن گرائونڊ ريئلٽيز جي انهن کي ڪا به خبر ناهي فون تي اسلام آباد کان ويهي الف اعلان وارن به ورتا. مان توهان کان اهو ميڊيا توهان چئو ٿا ته گرائونڊ ريئلٽيز کان توهان جو اسان جو جيڪو لوڪل ميڊيا آهي اهو واقف ناهي ٺيڪ آهي توهان چئو ٿا جيڪا اسان جي جوڊيشل ڪميشن جي رپورٽون ويون جنهن ۾ اسڪول بند هجڻ جا اوطاق ٿيڻ جا جيڪا رپورٽون سپريم ڪورٽ ۾ جمع ٿيون اهي گرائونڊ ريئلٽيز تي نه هيا ان ۾ توهان جو سنڌ ڪهڙي نمبر تي آهي؟ ڏسو نه سائين انهن ۾ اسڪول بند هجڻ جا توهان کي اسڪول مان بند آهن ڊيٽا اسڪول ٻڌايان بند توهان مون کي ڪيترا آهي اسڪول مون کي بند آهن خبر آهي جي ڏسو جي نه مان ته اها ڊيٽا هينئر ايجوڪيشن ڊپارٽمينٽ پبلش ڪئي آهي سڀني کي اهو اچي وئي آهي ته منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته ڀئي جيڪي اسڪول بند آهن ان جا ٻه ٽي سبب آهن سرڪار پهرين ٿي چون ٿا ڀئي گهوسٽ اسڪول آهن معذرت سان گهوسٽ آهن سائين نان هاڻي ته لفظ لفظ درست ڪرڻ گهرجي نان گهوسٽ وائبل ۽ نان فنڪشنل ٻه ٻه الڳ الڳ ڊفرنٽ جيڪا ڊفرنٽ سپريم ڪورٽ ۾ رپورٽ ۾ به سائين اهي شيون آيون آهن ڏسو ٻه نه گهوسٽ ۽ اصل نان فنڪشنل هڪڙي شيء چيو ئي ڇو ته سپريم ڪورٽ ۾ جيڪا پٽيشن هئي پٽيشن جو سبجيڪٽ ئي هيو ته ڀئي گهوسٽ اسڪولس جي انهي ڪري پنهنجو اڪثريتي جيڪي اسان جا آنريبل جج صاحبان آهن انهن انهي ٽرم کي فالو ڪيو پر اسان جٿي جٿي هئاسي اتي چيو آهي ته ڀئي گهوسٽ جنهن جو وجود ئي نه هجي نان فنڪشنل ٻي شيء آهي انهن ٻنهي ۾ ٽرمس ۾ توهان کي ڊفرنشيئيٽ ڪرڻو پوندو اڇا مان سمجهو. واپس ان ڳالهه تي اچان ٿو توهان چيو ته سرويئر جيڪا آهن هو ويٺا آهن اسلام آباد ۾ اسلام آباد ۾ اهي فون ڪن ٿا ۽ هتي ڪنفرم ڪن ٿا ته منهنجو مقصد اهو ته ڇا جيڪا توهان جا لوڪل اسان جا جيڪا اخبار ميڊيا چينلز روز رپورٽ ڪن ٿا تعليم جي حوالي سان اهو غلط آهن ڇا ڪنساليڊيٽ ڪٿي ٿي آهي سر منهنجي منهنجو عرض ٻڌو ته هڪڙو ٻيو اهو هيو آپشن ته جڏهن مان سپريم ڪورٽ واري ڳالهه ڪئي ٽي مان توهان کي اها ڳالهه ٿو ڪيان ته جيڪا منهنجا آن رڪارڊ پروگرامز پيا آهن جنهن ۾ هائر ايجوڪيشن ۾ مظهر الحق صديقي صاحب نثار صديقي صاحب پنهنجو پنهنجو جيڪا مهراڻ يونيورسٽي جا عقيلي صاحب هنن چيا آهن ته اسٽوڊنٽس جو جيڪو ليول اچي ٿو اسان وٽ هاڻي اهو تمام جيڪو آهي ليول ڊائون ٿي ويو آهي ٻارن جو ان ڪري اسان کي هائر ايجوڪيشن ۾ تمام گهڻي پرابلمس ٿين ٿيون اسان جي ٻارن کي جيڪا ٻاهر اچن ٿا ته هي سڀ جيڪا فيڪٽرز آهن انڊيڪيٽرز آهن ڇا هي به سائين اسلام آباد مان ويهي توهان نه سمجهو نه ٿا. نه واقعي ڏسو نه پهرين ته هڪڙو تعليمي سائيڪالاجي جنهن کي خبر هجي آئون هڪڙو جملو چوان انهن جي لاء ته توهان جو جائزي جو نظام توهان جي سڄي سال جي تدريسي ڪوالٽي جو پنهنجو ضامن هوندو آهي اسان جائزاتي نظام آهي نه امتحاني جي جي سسٽم بلڪل ايگزمنيشن جي جي سسٽم سال ۾ جيڪو اسان ايگزمنيشن سسٽم اسان وٽ ٽوٽلي ڪوليپس آهي ڪاپي ڪلچر آهي ان کان پوء بورڊن ۾ جيڪي آهن مافيائون ويٺيون آهن ۽ جيڪي پنهنجو نائنٽي فائيو پرسينٽ ٻار مارڪون کڻن ٿا جڏهن انٽري ٽيسٽ اچي ٿي ته اهي مائنس ۾ هليا ٿا وڃن ايگزيڪٽلي ته اسين چون ٿا انهن کي سوچيو اٿو هڪڙو ٻار جيڪو پوزيشن هولڊر آهي جيڪو نائنٽي پرسينٽ کان وڌيڪ پرسنٽيج کڻي ٿو ۽ جڏهن وڃي ٿو اين ٽي ايس جي ٽيسٽ ۾ يا انٽري ٽيسٽ ۾ وڃي ٿو يا ڪنهن ڪامپيٽيٽو ٽيسٽ ۾ وڃي ٿو ته هي پنهنجو ڪواليفائي ته پنهنجي جاء تي مائنس ۾ مارڪون هليون وڃن ٿيون ته انهن شين کي سوچڻ گهرجي انهن مافيائن جي خلاف عمل ٿيڻ گهرجي توهان عارضي طور تي ڪي ميئرس هينئر ڪاپي ڪلچر جي خلاف سنڌ حڪومت اسان کي ٿورو ايڪٽو ڏسڻ ۾ آئي پر اهو شروعاتي ڏينهن ان کان پوء سڄيون رپورٽون آهن، توهان جي ميڊيا جون رپورٽون آهن ته ساڳيو هلي پيو. ته اسين چئون ٿا ته رڳو ڳالهه ڪري ۽ پوء سمهي پوڻ سان معاملا حل ڪونه ٿيندا. انهن تي ويهڻ گهرجي نه. اسان تعليمي پاليسي ڇا آهي؟ اسان باقي جو روز روز پٽيون ٿا ته تعليمي پاليسي لاء اهي سڀ شيون ان ۾ اينديون، توهان جو نصاب ايندو، توهان جو ايگزمنيشن سسٽم ايندو، توهان جي ڪوالٽي ايندو، توهان جا پرائيويٽ اسڪولس ايندا. پرائيويٽ اسڪولنس ۾ توهان وٽ هڪڙا ته اهي آهن اي ليول، او ليول، ڪيمبرج، آڪسفرڊ ۽ توهان جي اهي مئنيجمينٽ ۾ ڪونه ٿا اچن، توهان جي ايگزمنيشن سسٽم ۾ نه ٿا اچن. هر ننڍن وڏن ڳوٺن ۾ هر هڪ جو پنهنجو پنهنجو نصاب آهي، جيڪو اتان جو استاد نصاب ٺاهيو ويٺو آهي ۽ اتان جا جيڪي ٽيچرس آهن، مان نه ٿو سمجهان ته 18 سالن کان به گهٽ هوندا، سائين ته نان پوء مان کي ڪواليفائيڊ ٻڌايو، هوندا. مان کي ٻڌايو پوء به اهو به سبب آهي، مان مختصر بريڪ تي وڃڻ ٿو چاهيان، پوء واپس اچي هن سوال تي پڇندم، پوء به پيرنٽس توهان تي اعتماد ڇو نه ٿا ڪن، اهو پيرنٽس اعتماد انهن تي ئي جيڪو توهان ائين نه آهي ڏهه نه، آئون ريزنز ته ٻڌايو اٿو، مان توهان کي اچان ٿو سر، مان اچان ٿو، بريڪ مختصر اجازت ڏيو مان کي، ناظرين هڪڙي مختصر بريڪ وٺون ٿا ۽ سائين کان هن جو جواب وٺون ٿا، سر جو خيال اهو آهي ته پيرنٽس جيڪي آهن هاڻي اهي پرائيويٽ اسڪولز تي ايترو منهنجو جيڪو ڪوئسچن هيو ته گورنمينٽ اسڪولز تي اعتماد گهٽ ٿا ڪن ان جي جيڪي ڪمپيرزن ۾ پرائيويٽ اسڪولز تي انهن جو جيڪو ٽرسٽ جو ليول آهي اعتماد جيڪو آهي اهو ٿورو وڌيڪ آهي سائين هن کان جيڪا آهي پنهنجو شايد مختلف سوچ رکن ٿا ان تي به گفتگو ڪيون ٿا هن مختصر بريڪ کان پوء اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين اچو ته گفتگو سلسلي کي اڳتي وڌايون جي انتظار حسين صاحب توهان جيڪا ڳالهه پيا ڪيو ته پرائيويٽ اسڪولز تي توهان جو خيال آهي ته ايترو پيرنٽس جو نه آهي. ڏسو نه هڪڙي شيء اها آهي ته پهرين ته پرائيويٽ اسڪولن جي رجسٽريشن اها ڪا صحيح ڪانهي ڪا جيڪو اٿي ٿو گهر مان نڪري ٿو ننڍي ڪمري ۾ پرائيويٽ اسڪول کولي ٿو ڇڏي. گورنمينٽ جي انڊر ڪرائين ٿا نه سائين. گورنمينٽ جو هڪڙو رولز ۽ ريگيوليشن ٺهيل آهن نه انهن ۾ ڪرائين ٿا اسين چوندا ته ڀئي ان پهرين ڊسٽرڪٽ گورنمينٽ به هوندو هيو هينئر ڊائريڪٽر ليول تي هڪڙو ان جو ڊپٽي ڊائريڪٽر رکيو اٿئون ڊسٽرڪٽ ليول تي کڻي وڃن موسٽلي زياده تر اسڪول اسان جا غير رجسٽرڊ نمبر هڪ نمبر ٻي ڳالهه مون وٽ فگر آهي ته 70 لک جيڪي ٻار آهن اهي سرڪاري اسڪولن ۾ پڙهن ٿا پرائمري جي مون وٽ فگر آهي ڇو ته پرائمري کي ريپريزنٽ ڪري 70 لک ٻار آهن جيڪي اسان جا پڙهن پيا ۽ ان کان پوء ان ۾ جيڪي پرائيويٽ اسڪولن ۾ جيڪي ٻارن جو انگ آهي اهو آهي 7 لک هينئر ليٽيسٽ سائين هنن بلڪل فگر نه مان کي ڏني. مان اهي فگر توهان جا بلڪل اهي آهن نه ان جي ته ان جي ڀئي ڪمپيريزن ۾ 70 لک ٻار جيڪي آهن اهي تعليم حاصل ئي نه ٿا ڪن اهو به هڪڙو اهو فيڪٽر آهي غلط 7 فگر ملين غلط آهي ڏسو 7 نه آئون ملين ان کي ڊان چئلينج جي ڪيو رپورٽ آهي نه ڊان جي ڊان جي رپورٽ رپورٽ نه آهي ڏسو مون منسٽر صاحب کي چيو هو جي پي سي ۾ جڏهن هن هڪڙي ڏينهن تي ڳالهه ڪئي ته بابا 70 لک ٻار جيڪي آهن اهي اسڪولن کان آئوٽ آف اسڪول آهن ته جسٽ ان کان پوء درست ڪري وري ٻئي ڏينهن تي هن حيدرآباد ۾ اها ڳالهه ڪئي هئي ته ڀئي نه 30 لک ٻار آهن ۽ اسان جي پنهنجي سروي آهي فگر اها آهي ته 30 لک ٻار آهن 70 لک ٻار ناهن اهو جن جو ايج گروپ پرائمري اسڪول ۾ آهي ۾ داخل ٿيڻ جهڙو آهي جيڪي ڪمپلسري ايجوڪيشن جي زمري ۾ اچن ٿا انهن جو انگ 30 لک آهي 70 لک ناهي فگر کي اهي توهان پوء هروڀرو به چئو ايڪسپريس ٿا ڪيو. توهان پوء به چئو ٿا ته ٻارن ٽيچر جو جيڪا آهن پيرنٽس جا اعتماد جيڪا آهن سرڪاري اسڪولن تي وڌيڪ نه آهي. نه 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 ائين به آهي ڏسو نه اسان هي چئون ٿا ته بابا سرڪاري اسڪولن ۾ غريب طبقي جو ٻار پڙهي ٿو جيڪو جيڪو افورڊ خود نٿو ڪري پورهيت آهي سگهي جيڪو جي محنت ڪش آهي جي جيڪو صبح جو سويري پنهنجي ٻار کي اسڪول ڇڏڻ کان پهرين هو پنهنجي ڌنڌي تي وڃي ٿو پنهنجي مزدوري تي وڃي ٿو پنهنجي ٻئي ڪم سان وڃي ٿو هتي پوش ماڻهن جا پڙهن ٿا مڊل ڪلاس اپر مڊل ڪلاس ماڻهن جا پڙهن ٿا اپر ڪلاس جا ماڻهو پڙهن ٿا جيڪي پنهنجي گاڏين تي انهن ٻارن کي ڇڏي ٿا وڃن ڪجهه ته فيشن به آهي ڪجهه جيڪو آهي سو هينئر پنهنجو ڏيکاء نماء جو دور سائين آهي. مان توهان کان پنهنجو پڇڻ چاهيندم منگي صاحب توهان ٻڌايو ته توهان هڪڙو ڪمپيريزن ۾ ڪمپيريزن نه ڪرڻ کپي پر جيڪڏهن ڪمپيريزن ڪيون هڪڙو پرائيويٽ اسڪول جو ٻار ويهاريون ۽ هڪڙو سرڪاري اسڪول جو ٻار ويهاريون شاگرد ويهاريون توهان سمجهو ٿا ته ڪو ليول ڪاٿي ڪو جيڪو ميچ ڪري سگهي ٿو تمام هاء فاء اسڪول جي ڳالهه نٿا ڪيون جيڪا نارمل اسڪول جي ڳالهه ليول ته هڪڙي الڳ شيء آهي پر مان ته چئلينج سان چوندس ته سرڪاري اسڪول جي ٻار کان وڌيڪ ڪنهن ۾ نه ٽيلنٽ آهي نه هوشيار آهي ڇو ته سرڪاري اسڪول جي ٻار توهان کي مان پهرين به گذارش ڪري توهان جا توهان جا جيترا سياستدان آهن هنن جا ٻار سرڪاري اسڪول ۾ پڙهندا سائين. سياستدان سائين جيئن ڊيمانڊ ڪئي آهي فرمايو نه ته داخل ڪريو ته نه اسان جو پرائيويٽ مطالبا پاڻ اسڪول پڙهندو هڪڙو ان جي جي مطالبو بلڪل. آهي اسان جو. پرائيويٽ اسڪول ۾ هاڻي هنن جي توهان جا سياستدان جيڪا بابا بزنس مين آهن هنن جا ٻار ڪاٿي پڙهن ٿا توهان جا پرائيويٽ ميڊيا اسڪولن جا ۾ جيڪا پڙهن ماڻهو آهن ٿا. توهان جا توهان جي ٽيچر ايسوسيئيشن جا جيڪا هيڊ آهن هنن جا ٻار نه سرڪاري نه اسڪولن ۾ اسان جي پڙهن ٿا ڇا ٽيچر سائين. ايسوسيئيشن جا سڀ سرڪاري اسڪولن ۾ سائين ٻار مان ته پڙهن ٿا جيترا اسان جيترا وڏا نالا توهان ڏسو انهن جا ٻار پرائيويٽ اسڪولز ۾ پڙهن ٿا. منهنجو وڏن چوڻ ماڻهن جا صحيح ٻار نه نه پڙهندا هڪڙي هوندا. شيء ته ڏسو اسان ته اها مطالبي ۾ رکيوسي اسان کوڙي صاحب کي چيوسي سائين تون پنهنجو ٻار جيڪو آهي هي ايڏو رسڪ کڻڻ ئي نٿو چاهي نه سائين ڪوئي به ايڏو رسڪي ڪم ڪرڻ نٿو چاهي مسئلو اهو آهي ته ڀئي پوء تڏهن اونرشپ جو سينس تڏهن ٿيندو جڏهن انهن جا ٻار پڙهندا ته پهريون اها شيء ٿيندي هو چوندا آهن نه سرڪاري اسڪول ۾ انهن پڙهن ٿا جيڪي پنهنجو آڪسفورڊ ۽ ڪيمبرج سان افيليٽيڊ آهن جيڪي پاڪستان جي ڪنهن به بورڊ سان جرني جرني آف ٿائوزنڊ مائل واري جيڪا ڳالهه چوندا آهن جيڪا اها پهريون گهر سان شروع ٿيندي آهي ته پوء توهان سمجهو ٿا جيترا به استاد آهن جيڪا پنهنجا ٻارن کي سڀئي پرائيويٽ اسڪولن مان ڪڍي شروعات ڪن پنهنجي اسڪولن ۾ پڙهائڻ شروع ڪن سرڪاري اسڪولن ۾. ڪو هڪڙو هڪڙو ڪو ڪيس هجي مان نٿو چوان مان ڪو هنڊريڊ پرسينٽ هي چوين ٿو ته اسين فرشتا آهيون ٻي ڪا شيء آهي اسان ان کي قبول ڪريون ٿا ڪوالٽي جو دور آهي مان مڃان ٿو ته ڪوالٽي ايجوڪيشن جيڪا آهي ماڻهن جي ضرورت آهي ڪوانٽيٽي کان وڌيڪ هينئر ڪوالٽي جي ڪوالٽي جي ضرورت آهي پر مان اها شيء چوان ٿو ته ڀئي توهان ٻه ٽي چند اسڪول ڇڏي ڪري توهان ڊسٽرڪٽ هيڊ ڪوارٽر ۾ سڄي سنڌ جا توهان کڻي ويندو ته هڪ يا ٻه ڪو اسڪول هجي پرائيويٽ جيڪو کڻي ان ۾ هجي ۽ انهن کي وڏيون بلڊنگون هجن انهن جو بزنس به آهي باقي نه ته پرائيويٽ اسڪولن ۾ بلڪل ڪتن سائين واري ڳالهه جيڪا آهي اسان چئون ٿا ته اسان جا ادارا گهمن اچن ڏسن ٻهراڙي ۾ نسبتن ڪجهه اسان وٽ ڇو ته رورل ايرياز ۾ ايجوڪيشن فيسلٽيز نه آهن اهي شيون ڪائونٽ ٿين ٿيون پر جيڪي اربن ايرياز آهن ان جي ايجوڪيشن اڄ به اسان وٽ جيڪا آهي اها ڪنهن به پرائيويٽ اسڪول جي ٻار جي ڪامپيٽ ڪرڻ جي اسان لائق آهن ٿين ٿا ۽ ڪيترائي مقابلا ٿيندا آهن لوڪلي سطح تي ٻار پرائيويٽ گورنمينٽ اسڪول جا ون ڪن ٿا. سر توهان جي وڏي مهرباني توهان منهنجي پروگرام ۾ آيو ۽ غلام مصطفيٰ سولنگي صاحب توهان جي به وڏي مهرباني توهان اسان جي پروگرام ۾ آيو ناظرين گفتگو توهان ٻڌي فيصلا فيصلو ڪرڻ توهان جو ڪم آ سائين جي جيڪا گفتگو هئي هن ۾ ٽيچرز جا جيڪا پرابلمز هيا جيڪا گريونسز آهن جيڪا انهن جا تحفظ آهن اهو به توهان تائين پهتا ۽ جيڪا هڪڙو اسان کي فيڊ بيڪ ملي ٿو ٻارن جي حوالي سان ڪي ٻارن جي تعليم ۾ جيڪو استادن جو ڪردار آهي اهو به توهان تائين پهتو هاڻي توهان ڪجهه شيون اسان جي اڃا به آهن جيڪا اسان چاهينداسين ته نيڪسٽ ڪنهن پروگرام ۾ ڊسڪس ڪيون اهو سڀن شين کي اسان نيڪسٽ پروگرام ۾ جيڪا آهي پنهنجي گيسٽن کي وري انوائٽ ڪنداسين ۽ ڪجهه ٻين شين کي به ڊسڪس ڪنداسين پر فيصلو توهان پاڻ ڪيو ۽ پر فيصلي سان گڏ مان جيڪا به اسان جا گورنمينٽ جا جيڪا آهن اقتدار ۾ ويٺا آهن انهن جا ۽ ٻيا اسان جو جيڪو ميڊيا جا ڊفرنٽ سيڪشنز آهن انهن سڀن جو ته سڀن کي ڪجهه نه ڪجهه پنهنجو ڪردار ضرور ادا ڪرڻو پوندو هن تعليم جي حوالي سان بنيادي طور تي تنقيد ڪرڻ سان بنيادي طور تي ٻين کي ذميواريون ڏيڻ سان بنيادي طور تي پنهنجي مسئلن کي اڳتي رکڻ سان اسان پنهنجي ذميوارين کان جيڪا آهي پاڻ کي نه ٿا جيڪا آهي اهو اهو چئي سگهون ته اها اسان جي ذميواري ناهي اسان سان اهي پرابلمز آهن ذميواريون اسان جي پنهنجي جڳهه تي آهن مسئلا به پنهنجي جڳهه تي آهن پر استادن شاگردن سان گڏ هر ماڻهو جيڪو هن معاشري ۾ رهي ٿو اهو هن جو به فرض آهي ته تعليم جي سلسلي کي اڳتي وڌائڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪري هن سان گڏ پنهنجي هوسٽ نويد ناظم جتوئي کي ڏيندا اجازت الله نگهبان.